سلام كميت صنح كورات خاتاتلتي نزي ساعة زحرنا يوم حصرتن وانا زورنا يوم زيناتات حزنا لكم مسينا لنا نخد كاتلنا دما نعدم فلما عندنا توتاتو أبي إرتراني حدا نتخل 3 بليون طن معدن كم استرخبن كاف هاجراويت كانتي إرترا زوج حبريتا زملكتن ألكسندر إساق ب9 مليون باوند ناو ليفربول كم سمبرن أو كيف حال روسيا وتدروا معسكر كم تهنس انزولن قالتنا اللونا كم ودا تحاوركم بمصنع إذا كان لا سبسكرايب لايك شير من قالك الجمهور وبخور نعدمكم إيرتران العلق 350 عامت بزي مقراد ناي باتاش معدن بحريا وهافت خمزة لواتا قليسو إيرترا حورا بيهرات زخونة هاجر كوينا مسود ما ملوء زي قودة لأيو سيبصاب حورات هاجرات كم زحبرو داناك اللي OON بإنجليزي من راح تكال بروجكت ولو لي بوتاش نغطوا أتاني العلق 10 عامتات أفزردر إقارا حورات هاجرات زنورات هاجر إيرترا نمعباي عقم خمزة لوا يحبر بالمعات حورات هاجرات UNDP زمول نص عامت نعتي ناي يكون مردات زقنقن كوينو بسبب سلطان إيرتران زملكتهم أكالات منجستن قالت تكالات كل اللي بستقبر زرب استرخوا وصيزة تقاللو خينو أب مرقاو قيح بحري إرترا تقادو بزركو كوللي ترجم زلو أجندة لمعات هاجرن نسمين أفريقيا زبالة زخل كم زخانة يقمت كوللي عاويين عدنا مريت زلو سفر أي تداوين زركب بولط درجان صفحات بوتان اللي بزوله منجدي نباتاش لو تقولوا منجد زركو خينو أب معال هاجر كونه هجور عاوي استواء خم زلو يحبر بريات كوللي بإرترا نحرستك حق الزخلن وحسنة مقبي خدق في يخبل مصنعة أبوهم برسيموس أو دوس أمجلت أحبيرو عقنن بزحنة بحري وهافتي كم زيد كاخ قمت كم زي كأل تزارت أبوهم بوحدو خسكا 350 عامز يصنح مخانه ግን برأس متእمان ገሊጹ PLDB ፕሮጀክት ባህታሽ ኮሊሊ ንቁጠባ ኤርትራ ባዓውዩ ድማ ናይ ምዕባይ አጀንዳን ዘላቂ ልምዓት ኤርትራን ዓቕምهم ዘለዎ እዩ ዝሕበር ኣብቲ ናይ መጀመርታ ስራሕ ኮሊሊ ኣብ ዓመት ልዕሊ 472 ቶን ሳልፌት ባታሽ ብሉጽ ደረጃ ዘለዎ ድኹዕ ከፍሪ እዩ ደናክል ካልኣይ ክፋል ምዕራፍ ንምቕጻል እንተወሲኑ ዓመታዊ ፍርያቱ ድማ ናብ 944 ቶን ከዓቢ ይኽእሉ እዩ ኮሊሊ ምስ መንግስታዊ ዕደና ኤርትራ ብሓባር ስራሖም የምዕብሉ ከም ዘለውን እዛ ኣውስትራልያዊ ዕደና ትካል ድሮምስ ሓደ ካብ ላዕለዋይ ኩባንያታት መደበር ዓለም ዝኾነ ዩሮኬም ስምምዕ ኣካይዶም ኣለዉ ብመሰረት እዚ ናይ 10 ዓመታት ስምምዕ ዩሮኬም ኣብ ቀዳማይ ስራሕ ብምዕባል ብውሕዱ 87 ሚታዊት ካብ ፍርያት ኮሊሊ ክገዝኦ ተስማዕሚዑ ኣሎ እናዓበየ ዝኸይድ ዘሎ ተገዳስነት ፕሮጀክት እቲ ዝካየደሉ ቦታ ጽቡቕ ውሕስነት ዘለዎ እዩ ክብሉ ኢንጂነራላት ነካየድ ስራሕን ይገልጹ ብሓደ ወገን ናብ ገምገም ቀይሕ ሓረዝ ይቐርባ ስለ ዝኾነ ሓደ ካብቶም ኣብ ዓለም ናይ ዕቑር ፓታሽ ዘለዎም ከባቢ ይገብሮ ማዕድን ምትእኻብ ፓታሽ ኤርትራ ካብ 16 ሜትሮ ዝጅምር ኮይኑ እዚ ድማ ኣብ ዓለም እቲ ዝሓፀረ ዕንቆት ይገብሮ ብተወሳኺ ናብ ወደባት ቅርበት ዘለዎ ምስ ምዃኑ ናብ ዕዳጋታት ኤስያ ብቐሊሉ ክበጽሕ ዝሕግዞ እዩ ዕደና ፓታሽ ኣብ ኤርትራ ዘሎ ቁፅሪ ሃፍቲ ንኤርትራ ንወለዶ ወለዶ ዘሰጋግር ምስ ምዃኑ ኣብ ኤርትራ ዝመጽእ ዕብየት መዳርግቲ የብሉን እቲ ኣብ 2008 መጽናዕቲ መደባት ዝተኻየደሉን ኣብ መወዳእታ ድማ ኣዝዩ ዓብይን ንኤርትራ ድማ ናብ ሃፍቲ መድረኽ ዘሰጋግር ዝተረኸበ ፓታሽ ብመሰረት ልምዓት ኤርትራ ሰፍ ዘይብል ሃፍቲ ከምጸላን ዓብዪ ትጽቢት ካብ ዝግበረሎም ማዕድናት ሓደ እዩ ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝርከብ ፓታሽ ተዳጉንሉ ዘሎ ቦታ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኮይኑ እዚ ድማ ብደናክል ዝፍለጥ ቦታ ማዕሙቕ ደንክል ብበዝሒ ዝርከበሉ እዩ እዚ ቦታ ናይ ኤርትራ ትዛዓበየ ሃፍቲ ፖታሽ ዝሓዘ ኮይኑ ካብ 1.2 ክሳብ 1.3 ሚልዮን ቶን ዝኣክል ፓታሽ ድማ ኣብዚ ድንግል መሬት ኤርትራ ይርከብ እዚ ባህርያዊ ፀጋ ካብ ቀይሕ ባሕሪ 110 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከብ ኮይኑ ካብ ባፅዕ ድማ 180 ኪሎ ሜትር ንደቡባዊ ምብራቕ ረሒቑ ይርከብ በዚ መሰረት ምውፃእ ማዕድን ፓታሽ ኣብ ኤርትራ ዝሰላሰል ዘሎ ኣብ ኤርትራ 16 ሜትር ዕንቆት መሬት ዝተረኸበ ፓታሽ እዚ ድማ ንኽወፅእ ኣዝዩ ቀሊል ይገብሮ ኣብዚ ክልተ ምዕራፍ ክምዕብሉ ተሓሲቦም ዘለዎ ፕሮጀክት ኮለሊ ኣብ ቀረባ ዕንቆት ዝርከብ ልዑል ደረጃ ዘለዎ ሳልፌት 1.1 ቢልዮን ዕቑር ፓታሽ ከም ዘለዎን እዚ ድማ ካብቶም ዝዓበዩ ብዓይነቱ ኣብ ቀዳምነት ደረጃ ይስራዕ 200 ዓመት ናይ ስራሕ ልምዲ ዘለዎ ምዕራፍ ሓደ ልምዓት ፕሮጀክት ኣስታት 298 ሚልዮን ዶላር ዝግመት ካፒታል ወፍሪ ዘጠቓለለ ክኸውን ከሎ እቲ ፕሮጀክት ድማ 472 ቶን ንዓመት ልዑል ደረጃ ዘለዎ ሳልፌት ናይ ፓታሽ የፍሪ ኣብ ካልኣይ ምዕራፍ ዕደና ድማ ኣብ ዓመት ክሳብ 944 ቶን ፓታሽ ከም ዘፍርን ብተወሳኺ ካፒታል ኢንቨስትመንት 202 ሚልዮን ዶላር ከም ዝኸውን ይግመት CMS ኣብ መንጎ ደናክልን ሃገራዊ ዕደና ኤርትራን 50 ብ50 ናይ ሓባር ትካል ዝተመስረተ ኮይኑ ንፕሮጀክት ኮለሊ ንምዕባል ዝዓለመ እዩ ብመሰረት እቲ ስምምዕ SMS ንኩሉ ብፅሒ ደናክሊ SMS 135 ሚልዮን ዶላር ከምኡውን SMS ደናክሊ ዕዳ ዘለዎ 131 ሚልዮን ዶላር ልቓሕ ሸር ክገዝኦ እዩ ብመሰረት SMS ኤርትራ ኣብ SMS ተገዳስነት ዘለዎ ሕጂ ቀዳማይ ክፋል ክፍሊት 105 ሚልዮን ዶላር ረኺባላ ኣብ ዝቕፅሉ 6 ወርሕ ናይ ካልኣይ ክፋል ክፍሊት 116 ሚልዮን ዶላር ክፍሊት ክትረክብ እያ ደናክሊ ዝረኽቦ ፅሩይ ኣታዊ 900 ንሸር ዝኣትው ዕድላትን ኣትኩሮኣ ብምልላይ ሓደሽቲ ፕሮጀክታት ንኢንቨስትመንት ክሰጋገር እዩ እዚ ንኩሎም ጉዱሳት ኣካላት ብዙሕ ፃዕርን ብዙሕ ሰባትን ንምዕባይ ዝተተኸለ ብሉፅ ውፅኢት እዩ ክብል ፈጻሚ ስራሕ ኣቦ ወንበር ኮለሊ ገሊጹ
بخالي زينانا دما هاجراوي فيدريشن كعش اجري ارترا ني ارتراوያን ዳያና 2025 ናይ ፊፋ ባጅ ዓዲሉ ኣብቲ ስነ ስርዓት ሽልማት ፕሬዚደንት ሃገራዊት ጋንታ ፌደሬሽን ኤርትራ አቶ ጳውሎስ ወልደ ሃይማኖት አባላት ስፖርት ኮሚሽን ተረኺቦም ነይሮም ሃገራዊት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ስልጠና ዳድነት ኢንተርናሽናልን ፌደራልን ዳያኑ በዓይነቱ ክህብ ከም ጸንሐ ይዝከር ألكسندر إساق بأسات 9 مليون باوند ناو ليفربول مرة حبريتا مسكوت نمسجر تصاوت عالم بزملكات لموزر جوزينا نايشودن زي كنا زلوا إيرتراوي ألكسندر إساق ب9 مليون باوند بمقرب نحق فاقته تودليت كم زلوا ينقر له ألكسندر إساق أو كرام زخفت مسكوت ور تصاوت في تشيلسي أرسنال ريال مدريدن بارسلونا هيدن كم زلوا يفلت بخالي زينا ندما روسيا وقيح حرب تدرو معسكر نمهنات من السودان تسمع ميعا اتوان بريدن نبر عمر على البشر زتبقس سمع عنقف كم زلو اب روسيا مصح زكاي زلو منيستر غدات وصا السودان علي يوسف تزاريو مسكو خاونه وحوان جميرا او استراتيجيكاو غدات نزلو قيح حار معسكر حيل بحري كتهانت دليت كم صنح يفلت انت خوننا البشر علي سلطان چبطه وتدراو منغس نتسمع داغم كمت خغبر للو بمبال قومون بسلكفت هاجر زقصل زلو خينات زونزه فصانيحو السوداناو منيستر مس روسيا مزنو سرغي لابروف ترخيبو دحر مزراو زهاو غالصاو مغلصي بزعبات مهنات خب حيل بحر روسيا كنقد تسوي زغور المدب نس موسكو فصن سمع خم زلهم تزاريو تعرفوا زلهم مصداق طرح بمخانو منيسر علي يوسف تقيسو زخوركم من زخبر كنت حدثتنا نس عز حزنيا محبريتات نتم كتكاتلوم صنحوا مسل نيرم عبز قصل بخالة حبريت اقسام نرخب سلامنا تمننا ببزلهم وسلامنا عاهم يكون سلام